ہے کہ بھاویں کوئی ساݙا ونڄے تے بھاویں کوئی ساݙا آوے، حضور کوں یاد کرو۔ بس، خلیل بھائی، ساݙا مزاج ہے، نبی کوں سݙ مارو۔ جݙاں نبی سݙ سݨ گھدا، او سارے ݙکھ بھل ویندن، سارے ݙکھ مک ویندن۔ اللہ اکبر کبیرا۔ لیکن جاوید بھائی دی یاد اچ ایہو کجھ آکھݨا چاہناں، تیݙے باجھ جویرا کیکوں نال بھراواں، کیکوں درد سݨاواں، کیکوں نال ملاواں، تیݙے باجھ جویرا کیکوں نال بھراواں، کیکوں درد سݨاواں، کیکوں حال سݨاواں۔ تیݙے خواجے یار جویرا، تیݙے خواجے گھر وچ رونقاں ہن۔ ہئی نتری سیت جہان کنوں، ہاسے وسدے گھر وچ خوشیاں ہن۔ بے چنت ہاسے نقصان کنوں۔ ہݨ گھر دی، او ہݨ گھر دی کئی شے نئیں بھاندی۔ دل مونجھی ہے ارمان کنوں، توں ای نکھڑیں جو بھڄ پیا ہیں، اساں ڈھہے پئے ہیں اسمان کنوں۔ توں ای نکھڑیں جو ای بھڄ پئیں۔ کجھ نمانا پہلے قاری صاحب کوں فون ہے، قاری طارق صاحب کوں، کہ قرآن پڑھاوݨ دی جگہ ہووے تاں میں حاضر ہاں۔ اللہ اکبر کبیرا، موت اے جئی ہے۔ اللہ جو فرمیندے، لا یستأخرون ساعة ولا یستقدمون۔ مونجھے نہ تھیوائے جو دھیریں ہن یا پتر چھوڑ ویندے۔ اللہ، حسبنا اللہ ونعم الوکیل۔ اللہ دی شان ہے، یقین جیڑھا ہے، مونجھے نہ تھیوائے، لیکن جیندی یاد دے وچ رووݨ آوے، حضور نے فرمایا، او جنتی روح ہے۔ رووݨ کوئی گناہ نہیں، ویݨ نہیں کرݨا چاہیدا۔ میں اتنا عرض کرݨا چاہنا کہ ایں بھڄ پئے، ایں بھڄ پئے ساکوں ملݨ دا، ایں بھڄ پئے، اے جھئی جلدی ہئی، کوئی ملݨ دا وار وی ݙسݨا بھل ڳئے۔ ساݙے دل دے سڑے ہوئے ٹٻیاں تے ہݨ بدل وی وسݨا بھل ڳئے۔ ساݙے دل دے سڑے ہوئے ٹٻیاں تے ہݨ بدل وی وسݨا بھل ڳئے۔ او ساکوں روندا، ساکوں روندا ݙیکھ تے یارو اے، ساݙے ٻال وی ہسݨا بھل ڳئے۔ تیݙے باجھ وے حافظ کیکوں نال ٻلہاواں، کیکوں درد سݨاواں، کیکوں نال ٻلہاواں۔ سروں کالے حرقے دا، ݙسن راتاں کالیاں، او میں ڈھہہ ڈھہہ پوواں، ݙیوے بھوئیں وی بھنوالیاں۔ میکوں خود جو ݙراوے آ کے میݙا پچھاواں، کیکوں نال ٻلہاواں، کیکوں۔ اللہ جو گزری ہے، اون٘دے اُتے صبر دی توفیق ݙے، اور جو